Bonjour mes très chers enfants, c'est Khair alikoum. Aujourd'hui, on va faire la quatrième leçon. La quatrième leçon de أتعلم الفرنسية من الصفر. Donc, aujourd'hui, on va voir une autre lettre. Cette lettre, c'est une voyelle. Elle s'appelle le E. Regardez, on a le E majuscule script, le E minuscule script, le E majuscule cursive et le E minuscule cursive. حنا واش قلنا؟ حنا قلنا نسحقوا غير l'écriture cursive. هذا واش نسحقوا. Donc on va écrire ensemble. شوفوا معايا bien comment on respecte les interlignes. Donc بسم الله نبداو. On a le E, on commence par le E majuscule cursive. شوفوا كيفاش نشوف إذا voilà. Donc il prend trois interlignes. قلنا الهدية c'est la ligne. ومن بعد عندك 1 2 3 interlignes. نجي لهنا la troisième interligne ندير هكذا ندير des nœuds. Regardez نعاود un grand nœud, un petit nœud ونروح la ligne. ما نهبطش تحت la ligne. Attention. نجي هنايا la troisième interligne ندير un grand nœud, un petit nœud et je reviens à la ligne. نجي لهنا ندير un grand nœud, un petit nœud et je reviens à la ligne. نكملو كيف كيف un grand nœud, un petit nœud et je reviens à la ligne. Un grand nœud, un petit nœud et je reviens à la ligne. Voilà, ça c'est le E majuscule cursive. Donc on va faire maintenant le E minuscule cursive. Donc le E minuscule cursive, il prend une interligne. وراي la ligne تاعي هاي ليك. Donc وراهي هاي la ligne وهنايا هاي la première interligne. Donc ما لازمش نفوتها، ما لازمش نطلع عليها وما لازمش نهبط تحت la ligne. Alors voilà E. Voilà un E. Voilà, un E, un E, un E et un E. Voilà, هنيا pour le E. دوكا واش نديرو؟ نروحو نتعلمو نقراو les consonnes quand ils sont accompagnés avec la lettre E. كيما درنا هنايا في la troisième leçon. شفنا le P وتعلمناه مع كامل لي فوايل. دوكا واش نديرو؟ حنايا نروحو نحكمو الكتاب تاعنا ونروحو نقراو ensemble. On va lire les lettres. شوفوا معايا E P I P O U A E P E. Écriture script. نروحو نقراو l'écriture cursive. E A P O I O plutôt pardon A I E P E. Voilà, donc moi c'est les lettres. Donc واش نروحو نقراو كيف كيف les syllabes. وراهم les syllabes. هامليك les syllabes. هيا تبعوا معايا. alors واش عندنا؟ le P et le E peu. نعاود le P et le E peu. le P et le E peu. سمحوا لي. le P et le A pas. Le P et le E peu. Le P et le I pi. Le P et le O po. Le P et le U pu. Le P et le E peu. Le P et le U pu. Le P et le I pi. Le P et le E peu. Le P et le A pas. Le P et le U pardon pu. Le P et le E peu. Le P et le I pi. Le P et le O po. Le P et le E peu. Le P et le O pardon
po. Le P et le E, peu. Le P et le U, pu. Le P et le O, po. Le P et le E, peu. Le P et le U, pu. Le P et le O, po. Le P et le A, pas. Le P et le I, pi. Bravo les enfants. تقعدوا تعاودوا فيهم وتعاودوا فيهم avec votre maman ولا avec votre papa. تبعوا مع ماما ولا مع بابا حتى وين تبداو بشويه بشويه تتعودوا عليها. مازال انا غير في الديبي، ما تقلقوش، ما لازمش يتقلقوا لي زونفون وما لازمش يتقلقوا لي ماما باسكو مازالنا بعد دوكا بشويه بشويه حتى وين نقول لكم انايا خلاص. هيا دوكا خليهم وحدهم يبداو يقراوهم وحدهم. هيا دوكا نشوفوا كيف كيما موالفين. هادوما لي زيماج. لازم حنايا اون فرونسي نتعلموا كيما في العربيه المفردات، نتعلموا حنا نقولوهم اون فرونسي لو فوكابولير. دونك نروحوا نتعلموا كيف. هيا هدايا وشنو هذا؟ سي ان فروي نعيطولو لو ميلون. راكو كليتوه كامل في الصيف باسكو هذا هو وقته، الوقت تاع لا سيزون تاعو سي لا سيزون ديتي. هذا وشنو كامل نعرفوه؟ كارتا بلو. هادو واش يعيطولهم؟ يعيطولهم سي دي راكيت دو سكي. راكيت دو سكي. هذا اسمه ان رونار. لو رونار. هذا اسمه، هذا نعيطولو ان بول. لو بول. هذا واش نعيطولو؟ هذا نعيطولو ان بول ولا لو بول، شفناه ديجا افون. هذا واش نعيطولو؟ هذايا واش نعيطولو؟ ها نعيطولو بون هو سي ان بواسون بصح هنايا سي لو روكان. هذاك لو بواسون داك القبيح كامل اللي ياكل حاجات الكبار كامل ياكلهم، هذا نعيطولو لو روكان. فوالا لي زونفون معايا نروحو نشوفو بخف نكتبو كلكو زيكريتور كلكو سيلاب مع بلو او. فوالا تعلمنا حنايا بور لو مومون لا لتر بي. دونك واش نديرو لو بي il monte une interligne et descend deux. شفناها ديجا. نزيدو له لو او. هايليك نزيد لو بي il monte une interligne et descend deux. نزيدو له لو او. فوالا نزيد واحده اخرى لو بي il monte une interligne et descend deux. انا شفناها في لا لوسون بريسيدونت. نزيدو لو او. دونك لو بي نزيدو له لو فوالا لي زونفون. هذه هي لا لوسون تاع اليوم. ما نطولش عليكم، نخليكم vous allez réviser. عندكم لا بروميير لوسون، لا دوزيام لوسون، لا تروازيام لوسون ولا كاتريام لوسون. واذا عجبتكم ليستوار اللي حكيتها لكم اللي تسمعوها في لا نوي ولا بوندون لا سيست، ما تنساوش تقولوا لي عجبتنا باش نزيد ندير لكم واحده اخرى. allez au revoir mes amours, je vous fais de gros bisous. Au revoir.